علم القرآن خلق الإنسان علمه البيان. فضیلت الشیخ القاری المقری شیخ سلامہ علی صاحب کے تو وہ چند تلاوت کلام پاک پڑھن. شیخ سلامہ علی. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلما قضى موسى الأجل وسار بأهله آنس من جانب الطور نارا. آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست نارا. إني آنست نارا لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون. فلما أتاها نودي. فلما أتاها نودي نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة
الشجرة أي يا موسى إني أنا الله يا موسى إني أنا الله رب العالمين يا رب يا رب بسم الله الرحمن الرحيم فلما قضى موسى الأجل وسار بأهله أسخن بسم الله الرحمن الرحيم فلما قضى موسى الأجل وسار بأهله نعرہ تکبیر عظمت قرآن وسار بأهله آنس من جانب الطور نارا قال لأهلهم كثوا إني آنست نارا إني آنست نارا لعلي آتيكم منها بخبر نور لعلي آتيكم منها بخبر لعلي آتيكم منها بخبر أو جذوة من النار لعلكم تصطلون
فلما أتيها نودي فلما أتيها نودي نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أي يا موسى إني أنا الله رب العالمين. فلما أتيك نودي نودي من شاطئ الوادي الأيمن في البقعة المباركة من الشجرة أي يا موسى يا موسى إني أنا الله رب العالمين. يا موسى يا موسى يا موسى العالمين
وأن ألق عصاك وأن ألق عصاك وأن ألق عصاك سبحان الله وأن ألق عصاك وأن ألق عصاك فلما رئيها تهتز كأنها جان ولي مدبرا ولم يعقب أقبل ولا تخف नारे तकबीर बुलंद आवाज़ सां यार वॾे जोश सां मोहब्बत सां नारे जो जवाब ॾियो जंहिं अंदाज़ में कारी साहब तव्हां असांखे जुमाए रहियो आहे उन अंदाज़ में अल्लाह अकबर जी गूंज लॻणु खपे नारे तकबीर जाने थाने ताईं तव्हांजो नारे जो आवाज़ न वियो आहे इस्लामाबाद ताईं पुॼणु खपे नारे तकबीर अज़मत क़ुरान शान क़ुरान तिलावत क़ुरान وأن ألق عصاك وأن ألق عصاك فلما رآها تهتز كأنها جان ولي مدبرا ولم يعقب يا موسى أقبل ولا تخف إنك من الآمنين नारे तकबीर नारे तकबीर शान क़ुरान أسلك يدك في جيبك
أسلك يدك في جيبك تخرج بيضاء. أسلك يدك في جيبك تخرج بيضاء. أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء. أسلك يدك في جيبك أسلك يدك في جيبك تخرج بيضاء أسلك يدك في جيبك تخرج بيضاء من غير سوء واضمم إليك جناحك من الرهب فذلك برهانان من ربك إلى فرعون وملئه. उथे कोई न वेही दाद जो सुभान जो पर बुलंद आवाज़ सां सुभान जो दाद जो जेतरी अल्लाह तव्हांखे ताक़त ॾिनी आहे ओतरी सुभान तेज़ चयो ॾाढा चओ सुभान अल्लाह अञा बुलंद आवाज़ सां सुभान अल्लाह। إنهم كانوا قوما فاسقين. قال رب قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن قال رب إني قتلت منهم نفسا فأخاف أن يقتلون وأخي هارون هو أفصح مني لسانا.
وأخي هارون هو أفصح مني لسانا فأرسله معي يرد أن يصدقني إني أخاف أن يكذبون قال سنشد عضدك بأخيك قال سنشد عضدك بأخيك ونجعل لكما سلطانا فلا يصلون إليكما بآياتنا اتبعكما الغالبون. بسم الله الرحمن الرحيم नारे तकबीर शान कुरान शान सूरत रहमान नारे بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن علم القرآن علم القرآن خلق الإنسان علمه البيان يا رب يا رب يا رب يا رب يا رب الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء
رفعها ووضع الميزان صدق الله العظيم. كل عام وأنتم بخير.